الله رب العالمين جو پاڻ مٿي وڏو احسان ئي جو الله رب العالمين پاڻ کي ايمان جي دولت سان نوازين. ۾ هڪڙي مؤمن ۾ ڪافر ۾ خالي ايترو فرق نٿو رهي جو مسلمان الله جي عبادت ڪين ٿا ۽ جيڪو غير مسلم رهيا اهو الله کي ڇڏي ڪري ٻئي ڪنهن جي عبادت ڪين ٿا. ته وري مسلمان ۽ غير مسلم جو خالي معبود الڳ نٿو ويهي ۽ هڪڙي مسلمان ۽ هڪڙي غير مسلم جو خالي نالو الڳ نٿو ويهي، جي پنهنجو مسلمان جو نالو عبدالله، عبدالرحمان اهڙو ڪو نالو ويو، بلڪه هڪڙي مسلمان ۽ هڪڙي غير مسلم ۾ جيڪو وڏو فرق آهي اهو اخلاق جو فرق ويهي ٿو. جي مسلمان جر ڪنهن ڳالهه ڪري ته مسلمان جي ڳالهه ڪري جو انداز الڳ ويهي ٿو ۽ غير مسلم جو الڳ ويهي ٿو. هڪڙي مسلمان ۾ هڪڙي غير مسلم ۾ وڏو فرق ويهي ٿو. جي ننڍين کي پاڻ ڪهڙو سلوڪ ڪيون، پنهنجي وڏين جي ساٿ پاڻ ڪهڙو سلوڪ ڪيون، پنهنجي گهر ۾ پنهنجو رويو ڪهڙو آهي، پنهنجي گام ويرين، پنهنجي پڙوسين سين پنهنجو تعلق ڪهڙو آهي. وڏو فرق اخلاق جو فرق ٿئي ٿو. ورنه پاڻ ڄاڻيون نبي صلي الله عليه وسلم جي زماني ۾ مسلمان پڻ هئا ۽ منافق پڻ هئا. هاڻي منافق جيڪو هيا اهو عبادتون ڪندا هئا، نماز پڙهندا هئا، روزا رکندا هئا، حج ۽ عمرا پڻ ڪندا هئا، پر ڪيا مسلمان ۾ ڪيا منافق ۾ فرق ڪيئن پوندو؟ ٺيڪ هي عبادت ۾ منافق جي اندر سستي وئي، ڪوتاهي وئي، پر عبادتون ڪندا هئا ته نبي صلي الله عليه وسلم جي زماني ۾ ڪيئن خبر پوندي جي هي مسلمان آهن هي منافق آهن؟ ته نبي صلي الله عليه وسلم هڪڙو ڏينهن جڏهن منافق پڻ ويٺا هئا مسلمان پڻ ويٺا هئا ته فرمايو اڪمل المؤمنين ايمانا احسنهم خلقا، ايمان واري ۾ مسلماني ۾ ايمان مڪمل انهي جو آهي، برابر ايمان وارا اهي آهن جن جا اخلاق سٺا آهن. يعني جيڪو منافق رهيا انهي جون جيڪو علامتون نبي صلي الله عليه وسلم ڏسيون اهو مڙئي علامتون اخلاق جي ساٿ تعلق رکي ٿيون. جبڪه حديث ۾ نبي صلي الله عليه وسلم چيو جو منافق جون چار علامتون آهن. هاڻي پاڻ چيڪ ڪر ته اهيون پاڻ ۾ آهن ڪه نه. اهي چار علامتون، اهي چار نشانيون پاڻ مان هر ڪو انسان چيڪ ڪري ته جي آئون مسلمان آهيان يا منافق آهيان. پهرين علامت، اذا حدث ڪذب، ڳالهه ڪندو ته ڪوڙ ڪندو، سچ نهين ٿو چئي، ڳالهه ڳالهه ۾ ڪوڙ، ڳالهه ڳالهه ۾ ڪوڙ. هي منافق جي پهرين علامت آهي. ٻئي علامت، واذا وعد اخلف، واعدو ڪندو، واعدي جي خلاف ورزي ڪندو. ٽئين علامت، واذا اؤتمن خان، امانت جي رکي ۾ اچي ويندي ته کائي ويندو، پاسي نه ايندي. چوٿين علامت، واذا خاصم فجر، جڏهن ويڙهه ٿيندي ڪنهن سين جڏهن وڙهندو ڳوٺ ۾ يا ٻارا ڪنهن سين جڏهن وڙهندو ته گاريون پڇندو. ماء ۽ ڀيڻ کي گار پڇندو رهي. اهو منافق جي نشاني آهي. ويڙهه جي وقت جڏهن وڙهي ٿو تڏهن گاريون پڇي ٿو. هاڻي اهي چار علامتون پاڻ نهاري رهيون. چارو جيڪو چارايو علامت ٿو رهي انهي چوني علامتن جو تعلق اخلاق سان آهي، عبادت جي سان نه آهي. يعني جي پاڻ ڪوڙ ڪيون ٿا ته پاڻ پنهنجي ٽڪا منافع ڪيون. هاڻي پاڻ جي واعدي خلافي پڻ ڪيون ٿا ته پنهنجا ٽڪا آهيون. امانت پڻ کائي وڃون ٿا. وچون ٽڪا منافع ڪيون ۽ جڏهن وڙهون ٿا ته پاڻ گاريون پڇون ٿا يعني 100%. 100% پڪا ۽ پيور منافع ڪيون ٿا. ۽ منافق ڪيڏا ويندا؟ ان المنافقين في الدرڪ الاسفل من النار، جهنم جي مڻيا هيٺلي تري ۾. ڪافر ته اڃا مٿي هوندا، مشرڪ ته اڃا ڪيتر مٿي هوندا، پر منافق مڙيا تر ۾ هوندا. ته پاڻ يعني اڄ پنهنجي ماحول معاشري ۾ جڏهن پاڻ وڙهون ٿا، جڏهن پنهنجي ڪنهن کي مٿان ڪو تڪليف ٿئي ته پاڻ ڳالهه ڳالهه تي گار ڪشون ايمان چڙهان. ته اهو منافق جي علامت آهي، يعني پنهنجي تقاضا منافق آهيون. ته اخلاق جيڪو يا هڪڙي مسلمان ۾ منافق ۾ هڪڙي مسلمان ۾ ڪافر ۾ جيڪو وڏو جيڪو فرق آهي اهو اخلاق جو فرق آهي. اڄ پاڻ جي پنهنجي ماحول ۽ معاشري ۾ نهاريون جي پاڻ اڄ دين کان دور رهيون، اسلام کان دور رهيون ته عبادت جون ڪميون ته آهن، عبادت جي ساٿ ساٿ اخلاق جي وڏي ڪمي آهي. ٻيا ته ماڻهو اهڙا آهن جو الحمدلله نمازي پڻ آهن، روزا پڻ رکين ٿا، حج عمره ڪري آيا، پر انهي جا اخلاق برابر ناهن، انهي جو ڳالهه ڪري جو انداز برابر ناهي، انهي جو ماڻهن جي ساٿ تعلق برابر ناهي، اخلاق برابر ناهي. نه اصل عبادت ائين چئجي پنهنجا اخلاق پاڪ رکن. يعني پاڻ نبي صلي الله عليه وسلم کي جڏهن پهرين وحي اتري ٿي، نبي صلي الله عليه وسلم صفا پهاڙي تي چڙهين ٿا ۽ ان زماني ۾ صفا پهاڙي تي چڙهي جو مطلب هي هوندو هو جي ڪو اهم خبر آهي، ڪو وڏي خبر آهي ته ماڻهو صفا پهاڙي تي چڙهي ڪري آواز لڳائيندو هو. الله جي رسول صلي الله عليه وسلم جا 40 ورهين جا ٿيندا. وئي اتري ٿي، صفا پهاڙي تي چڙهين ٿا. مڪي جا مڙئي مرد، عورتون، ننڍا وڏا مڙئي نبي صلي الله عليه وسلم سامهون بيهي رهن ٿا. الله جي رسول صلي الله عليه وسلم جڏهن دعوت ڏيندا ته ڪو قرآن جي آيت نٿا پڙهي، ڪو حديث نٿا پڙهي، بلڪه پڙهو چوندا جي اي مڪي ويرا! آئون 40 ورهيه آ سامهون رهيو آهيان، منهنجو ننڍپڻ، منهنجي جواني آ مڙئي ڏٺا آهيان، منهنجا تعلقات آ مڙئي ڏٺا آهيان. هاڻي جي آئون آکي هيء ڳالهه چيان، جي هن صفا ڏونگر کان پٺيان هڪڙي فوج آهي جيڪو آن تي حملو ڪري ويندي آهي، جيڪو آ ناهي ڏٺا، مون ڏٺي آهي اهو فوج. ته آئين منهنجي ڳالهه مڃندا يا نه ئي مڃندا؟ ته مڙئي مڪي وارا چون ٿا، ما جربنا عليک الا صدقا، اي محمد اسان جو 40 ورهين جو تجربو آهي، جي آئين سچ جي علاوه ٻئي ڪو ڳالهه نهين پڇي. آنو وڌاري سچو اسان ڪو ڏٺو ئي ناهي. تير الله جي رسول چون ٿا، يقولوا لا اله الا الله تفلحوا، لا اله الا الله چئو ڪامياب ٿي ويندا. ته الله جي رسول جڏهن پنهنجي دعوت رکين ٿا ته اهو چون ٿا 40 ورهين جا اخلاق سامهون رکين ٿا. جا منهنجا اخلاق ڏٺائين آئون ڪوڙو نهين آهيان يا آئين هن ڳالهه کي مڃو ٿا جا آئون ائين چوان جي هن ڏونگر پٺيان انسان آهن آن تي حملو ڪري ويا آهن فوج آن تي حملو ڪري ويا آهن ته آئين چئو ٿا جي اي محمد آئين ڪوڙ نٿا ڪوچو جي آئون انسان جي باري ۾ ڪوڙ نٿو ڪوچي سگهان ته الله جي باري ۾ ڪوڙ ڪوچي ٿو سگهان جي آئون سچو رسول آهيان، آئون الله جي باري ۾ ڪوڙ ڪونه ڪوٺان. انهيء پهرين وحي اتري ٿي، الله جي رسول صلي الله عليه وسلم غار حرا مان جڏهن پاسا اچن ٿا ته حضرت خديجه کي چئي ٿو، زملوني، زملوني، خديجه ڪمبل اوڍائي، ڪمبل اوڍائي. حضرت خديجه رضي الله تعالٰي عنها ڪمبل اوڍائي. الله جي رسول ٿوري وار آرام ڪري ٿا. آرام ڪري جڏهن الله جي رسول صلي الله عليه وسلم جي جڏهن اک کلي ٿي، ته سڄو واقعو سڻائين حضرت خديجه کي، جنهن وقت جبرئيل آيو هو، مون کي چين جي آئين الله جي نبيء کي وٺي وڃان. هي پنج آيتون اتريون آهن، لقد خشيت علي نفسي، مون کي ان ڳالهه جو ڊپ آهي جو هلاڪ ٿي ويندس. آئون برباد ٿي ويندس، مون کي ان ڳالهه جو ڊپ آهي. ته حضرت خديجه رضي الله تعالٰي عنها ڪهڙو جواب ڏئي ٿي؟ ڪلا والله لا يخزيڪ الله ابدا. اي الله جي رسول اي محمد ۽ ڪڏهن هلاڪ نهين ٿيو. الله کي ڪڏهن هلاڪ نهين ڪري. خدا هلاڪ نهين ڪري. آنجي اندر خوبيون آهن. آنجي اندر خاصيتون آهن. پر اگر اندازو لڳايون جيڪي پڻ خوبيون ڏسيو انهي خوبي ۾ عبادت جي ساٿ ڪو تعلق ناهي. خدا جي عبادت جو فرض ناهي ٿئي. نماز روزا صدقا خيرات ڪو بيان نه ڪيل خديجه انک لتصل الرحم ۽ رشتين کي جوڙيو ٿا ۽ غريبين جي مدد ڪيو ٿا ۽ سچ ڳالهه ڪو چئو ٿا ۽ ڪمزورين جي مدد ڪيو ٿا. تڏهن الله کي ڪڏهن رسوا نهين ڪري. اوهان جي اندر اهڙيون خوبيون موجود آهن، الله کي ڪيئن الله چئي؟ ته جنهن جا اخلاق خاص آهن، جنهن جون خوبيون خاص آهن، الله تعاليٰ ان انسان کي ڪڏهن هلاڪ نه ڪري. ته ضرورت ان ڳالهه جي جو پاڻ پنهنجي اخلاق کي خاصو ڪيون. تڏهن هڪڙا صحابي نبي صلي الله عليه وسلم وٽ اچن ٿا، اچي ڪري پڇن ٿا، اي الله جي رسول، مون کي نيڪي جي باري ۾ ڏسيو، جو نيڪي ڪهڙو آهي، نيڪ انسان ڪير آهي؟ الله رسول فرمايو، البر حسن الخلق، نيڪي اي آهي جنهن جا اخلاق خاصا آهن. نيڪي ڪهڙو آهي؟ جنهن جا اخلاق خاصا آهن. نيڪ ڪير آهي؟ اڄ پنهنجي ماحول ۾ نيڪ ڪير آهي؟ پاڻ ديندار ماڻهو ڪنهن کي سمجهون ٿا؟ پاڻ نيڪ ماڻهو ڪنهن کي سمجهون ٿا؟ جيڪو نمازن جو پابند هجي، جيڪو هميشه مٿي تان ڍڪي ڪري ڦري پيو. پاڻ سمجهون ٿا تهجد پڙهي ٿو، اي نيڪ هي. ڀلي اي گام گهڻي تي وڙهي ويٺو آهي، ڀلي ڳالهه ڳالهه تي گار پڇي ٿو، ڀلي هن جا تعلقات برابر ناهن، ڀلي ماڻهن جا پئسا ڇڪي ڪري کائي ويو، ماڻهن جون زمينون کائي ويو، پر آهي نيڪ. آهي حاجي، آهي عمره ڪري ويرو. ڪي ڇڏي نه اوچ، پر آهي نيڪ ئي. يعني هڪڙو انسان اهڙو آهي جيڪو ڪنهن کي ستائي نه ٿو، ڪنهن کي تڪليف نه ٿو ڏئي، خالي فرض نماز وغيره پڙهي ٿو، باقي ايترو ڪري جي نيڪي جو رعب يا دٻدٻو نه ٿو ڏيکاري، پاڻ ان کي نيڪ نه سمجهون، جنهن جا اخلاق خاص آهن. هن الله رسول چين ٿا، البر حسن الخلق، ميان وڏي نيڪي اهي جنهن جا اخلاق خاص آهن. ائين ته نبي صلي الله عليه وسلم ويٺا هيا ٿا، صحابه ڪرام اچي ڪري چين ٿا، يا رسول الله، ان فلانة تڪثر من صلاتها وصيامها وصدقتها، اي الله جي رسول، فلاڻي عورت جو ڪو رهي اها جت نمازون پڙهي ٿي، يعني خالي فرض نماز نٿي پڙهي، تهجد پڻ پڙهي ٿي، اشراق پڻ پڙهي ٿي. ڏک روزا رکي ٿي، خالي رمضان جي مهيني جي روزا نٿي رکي، بلڪه نفلي روزا پڻ رکي ٿي. ڏک صدقو ڏئي ٿي، خالي زڪوات نٿي ڏئي، بلڪه نفلي زڪوات صدقه جيڪو اهو پڻ ڏئي ٿي. پر خالي هڪڙي جيڪو هن کي خرابي آهي، پنهنجي زبان سي پنهنجي پڙوسي کي ستائي ٿي. الله رسول ڪهڙو جواب ڏين ٿا؟ وهي في النار، هي عورت جهنمي آهي. هن جون نمازون، هن جا روزا، هن جا صدقا هن کي ڪيئن ڪم نه اچي، جنهن جي زبان برابر نه آهي، هن جو وهنوار برابر نه آهي ماڻهن جي ساٿ، پنهنجي پڙوسي جي ساٿ، ته هيء جهنمي آهي. وري صحابه ڪرام چون ٿا، اي الله رسول، فلاڻي عورت جيڪو رهي، اهو خالي فرض نماز پڙهي ٿي، ڪو تهجد، ڪو اشراق نٿي پڙهي، خالي فرض رمضان جي مهيني جو روزا رکي ٿي، ۽ ٿورو گهڻو صدقو ۽ خيرات ڪري ٿي، پر ڪنهن کي تڪليف نٿي ٿئي. هن جي ذات سان ڪنهن کي تڪليف نٿي پهچي. الله رسول فرمائين ته وهي في الجنة، هي عورت جنتي آهي. هي عورت جنت ۾ رهندي، خدا جي اخلاق برابر آهي. ائين جيئن هڪڙو اخلاق وارو انسان، اخلاق جي اهميت ڪهڙو آهي ذرا اسان هن حديث تي اندازو لڳايون. قيامت جي ڏينهن جيڪو پنهنجون نيڪيون لکاجين پيون، ايڪي ڳڻي ۾ نه ئي اچي، الله جڏهن پنهنجو حساب گهرندو ته نيڪيون ڳڻيندو ڪين؟ جيئن هي هڪڙي نيڪي، هڪڙي نماز، ٻه نمازون، هيتريون تهجدون، چار تهجدون، نيڪيون قيامت جي ڏينهن ڳڻي ۾ نه ئي اچين، بلڪه هر نيڪيء جو وزن ڪري ۾ اچي ويندو، ڪانٽي مٿي، ميزان مٿي، جي نيڪيء ۾ وزن ڪيترو آهي، وزني نيڪي ڪيتري آهي. ته قيامت جي ڏينهن ڪانٽي ۾، ميزان ۾، ميان وڌاري ڀاري نيڪي ڪئي ٿيندي. نبي صلي الله عليه وسلم فرمايو، ما شيء اثقل في ميزان المؤمن يوم القيامة من خلق حسن، قيامت جي ڏينهن مسلمان جي ڪاٽي ۾ مڻيا وڌاري وزني نيڪي ڪو ٿيندي تو خاصا اخلاق رهي. نه نماز، نه روزا، نه حج، نه زڪواتون، نه تهجدون، ڪئي اهڙي نيڪي نه جيڪو اخلاق مٿي ڀاري ٿي وڃي قيامت جي ڏينهن. مڻيا وڌاري ڀاري نيڪي قيامت جي ڏينهن خاصا اخلاق هوندا. پاڻ پنهنجي اخلاق کي خاصو بنايون، اڄ پاڻ نهاريون پنهنجي ماحول معاشري ۾ پنهنجي نوجواني ۾ ڳالهه ڳالهه مٿي ماء ۽ ڀيڻ کي گاريون، ڪو تميز نه، ڪو وڏي جي عزت نه، اڄ پنهنجا ٻچا پاڻ اهڙي. پاڻ پنهنجي ٻچن کي اخلاق سيکاريا ڪونه آهن. پنهنجا ٻچا جڏهن وڏن کي ڳالهه ڪين ته خبر نه پئجي هن جي اندر ڪو اخلاق آهي، هن جي ڪو زبان برابر آهي، هن جا ڪو مائٽ آهن ته نه. ڳالهه ڪين ته خبر نه پئجي هي ڪو مسلمانن جا ٻچا آهن، هي ڪو اهل حديثن جا ٻار آهن. ڳالهه ڳالهه ۾ وڏي سامهون ٿيندا، ڳالهه ڳالهه ۾ اسين پنهنجو پاڻ وڏن جي حالت ۾ آهيون جو الحمدلله نمازي آهن، تهجد گذار آهن، مڙئي آهن، پر ذرا ٻچن جي ساٿ تعلق ۾ آهيون، ٻچا اچن نماز پڙهڻ، ٿورو جي نل ڦل لڳي ڇڏي ته هل ويندا مسيت ننگا. اي ٻچن کي ٻارن کي اچڻ ڪونه ڏيو، توهين هيڏو درجو ڪيون ٿا، هل ڪيون ٿا، ڪڍي ڇڏيو انهي کي تان مان. اهي پنهنجا اخلاق آهن. انسان جڏهن غلطي ڏسي، غلطي مٿي پنهنجا پنهنجو رويو ڪهڙو آهي، پاڻ ڪهڙي انداز ۾ ان کي سمجهايون ٿا، تڏهن پنهنجي اخلاق جي خبر پئي ٿي. جي پاڻي جي ڦول رکي، پاڻ خالي ان بچي کي ايترو چئو نه، بيٽا ٿورو پاڻي ٿورو ڌيمو چالو ڪرڻو، نل ٿورو ڌيمو رکڻو. پاڻ ان کي هڪڙي وار جي پيار سان سمجهايو نه، الله جي قسم هي پوڙهو ٿي ويندو، پنهنجي هي ڳالهه ياد رکندو. خدا جي نبي کان پيار سي سمجهايو، اخلاق سي سمجهايو. تڏهن نبي صلي الله عليه وسلم جي اخلاق پاڻ آهيون. حضرت انس رضي الله تعالٰي عنه چئي ٿا، خدمت رسول الله صلي الله عليه وسلم 10 سنين، مون الله جي نبي جي 10 ورهيه خدمت ڪئي آهي، 10 ورهيه آئون ڏينهن رات نبي صلي الله عليه وسلم ڀيرو رهيو آهيان، سفر ۾، حضر ۾، هر وقت آئون الله جي نبي ڀيرو رهيو آهيان. فما قال اف قط، الله جي نبي ڪڏهن به مون کي اف پڻ نه چيو. وما قال لشيء فعلته لم فعلته، ڪڏهن پڻ مون اهڙو ڪم ڪري ڇڏيو جيڪو الله جي نبي کي نه وڻيو، پر الله جي نبي 10 ورهين ۾ ڪڏهن مون کي ائين نه چيو جو انس هي ڪم تو خدا کي. ۽ ڪڏهن اهڙو ڪم هو جيڪو منهنجي ڊيوٽي هوندي هئي، پاڻي رکڻو هوندو هو يا ٻئي ڪو وستو هوندي هئي، آئون ڀلي ويندو هوس ته الله رسول کڻي ڪري پڻ رکي ڇڏندا هئا. ڪڏهن مون کي نه چوندا هئا جو انس هي تو ڪم خدا نه ڪئي. پر اڄ پاڻ پنهنجي حالت ۾ آهيون، پنهنجي گهر ۾ پنهنجو تعلق ڪهڙو آهي، پنهنجي گهر واري جي ساٿ، پنهنجي ڀيڻ جي ساٿ، پنهنجي ماء جي ساٿ، پنهنجي پيء جي ساٿ. ٿورو کاڌي ۾ جي مرچ وڌاري ٿي وڃي، ٿورو کاڌو برابر نه بني، پاڻ خام گاهه ڪري ڇڏيون، پاڻ آڏاڻي گاهه ڪري ڇڏيون. پاڻ جيڪو اهڙو سڄو ڳوٺ ڀيرو ڪيون، معمولي معمولي ڳالهه هن تي هل ۽ ڍچا، جيڪو اخلاق آهن نه، اهڙا نبي صلي الله عليه وسلم جا اخلاق نه آهن. الله رسول فرمائين ٿا نه، ان من خيارڪم، آمين خاصو هو آهي جيڪو خيرڪم لاهلي، پنهنجي ڪٽنب وارن جي ساٿ خاصو آهي، پنهنجي گهرواري جي ساٿ خاصو آهي، پنهنجي ڀيڻ جي ساٿ خاصو آهي، پنهنجي ماء جي ساٿ خاصو آهي، پنهنجي ڌيء جي ساٿ خاصو آهي، اها اوهان مڻيا وڌاري خاصو آهي. پوء الله جا رسول چون ٿا جي آئون پنهنجي گهرواري جي ساٿ آئون مڻيا وڌاري خاصو آهيان. ته پنهنجي اخلاقين جي خبر پنهنجي گهر ۾ پئي ٿي. هڪ ماڻهو اهڙا آهن جيڪو ٻارا پنهنجا سنگتي بنائيندا، دوست بنائيندا، ٻارا برابر رهندا، کلي ڪري رهندا، گهڻي جن اچيندا ته اهي سودا چڙهيا پيا هوندا. گهڻي اچيندا ته منهن چڙهيو پيو هوندو. نه پنهنجي گهرواري جي ساٿ برابر هتي ڳالهه ڪئي، نه پنهنجي ڀيڻ جي ساٿ برابر هتي ڳالهه ڪئي، نه ماء کي سرڪو جواب ڏين، نه پيء کي سرڪو جواب ڏين، ۽ دوستن کي ڀاڪر وجهين پيا، پارٽيون بنائين پيا، ريسيون بنائين پيا، مڙئي برابر. ته گهري ۾ اچين ته اخلاق جي خبر پئي نه ٿي آهن ڪيتري پاڙي ۾. ته پنهنجا اخلاق پنهنجي گهر واري جي ساٿ خاصا هئڻ کپين، پنهنجي سڳي جي ساٿ پنهنجا اخلاق خاصا هئڻ کپين، پنهنجي گام وارن جي ساٿ پنهنجا اخلاق خاصا هئڻ کپين. پنهنجي نبي صلي الله عليه وسلم، صحيح بخاري جي حديث آهي، مسجد نبوي جي اندر ويٺا آهن، هڪڙا اعرابي، هڪڙا ديهاتي، هڪڙي گامڙي جا ماڻهو اچي ڪري مسيت ۾ پيشاب ڪرڻ چالو ڪري ڇڏيو. الله جي گهر ۾ پيشاب ڪرڻ ايترو؟ مڙئي صحابه ڪرام جڏهن ان کي ڏسين ٿا ته اٿي ڪري ڊوڙين ٿا، هڪلون ڏين ٿا. الله رسول صحابه ڪرام کي چون ٿا ته نه نه، هڪلون نه ڏيو ان کي، ڀلي پيشاب ڪري لائي، ڀلي پيشاب ڪري لائي. هڪڙي صحابي کي چون ٿا جو پاڻي جي ڏور هن مٿي هاري ڇڏ. پوء الله جي رسول ان کي وڙهن ٿا، بلڪه ڪنهن کي وڙهن ٿا؟ صحابه ڪرام کي چون ٿا، انما بعثتم ميسرين ولم تبعثوا معسرين، الله کي دنيا ۾ ايتري لاء هلايائين جو اوهين ماڻهن جي ساٿ آساني پيدا ڪيو، ايتري لاء نه هلايائين جو اوهين ماڻهن جي ساٿ تنگي پيدا ڪيو. پوء جڏهن مڙئي صحابه ڪرام اتان اٿي ڪري هليا وڃن ٿا، جهڙ هو اعرابي، هو ديهاتي، هو گامڙي وارو هڪڙو جهڙو اتي ويٺو، تهڙ هن کي الله جي نبي پنهنجي وٽ گهرائين ٿا. گهرائي ڪري پورو چئن ٿا، مسيت الله جو در آهي. هن ۾ پيشاب وغيره نه پيو کپي، صفائيء جو ڌيان نه پيو کپي، خالي ايترو. ڪو نئين وڙهيا ۽ مڙني جي وچ ۾ پڻ نئين ٿيو. مڙئي ويندا رهيا، تنهن ان کي سمجهائيندا. خير کان اي سڄڻ اين جيڪو تنهائيء ۾ سمجهائي. ماڻهوء سامهون پاڻ سمجهايون ۽ پوء چئون پيو، يار آئون ته سچا بول رهي آهيان. اري فتنتي ني فسادي، ماڻهوء کي ذليل ڪئي، خوار ڪئي ني پن کي تون سچا بول سمجهائين ٿو. ماڻهوء جي عزتون نيلام ڪري ڇڏي، پن کي سچا بول سمجهين ٿو. ماڻهوء جا گهر توڙي ڇڏي، آقائيون توڙي ڇڏي ني پن کي اڃا سچا بول سمجهين ٿو. اهو ڪو اخلاق نهين. نبي صلي الله عليه وسلم هن کي سمجهائين ٿا، پيار سان سمجهائين ٿا. ان ۾ اثر ڪيترو پئي ٿو؟ جي هن کي پيار سان سمجهائين ته اثر ڪيترو پئي ٿو؟ انهي جڳهه مٿي اهو بيهار جي آسمان سان هٿ کڻي ٿو. هٿ کڻي ڪري چئي ٿو، اللهم ارحمني ومحمدا ولا ترحم معنا احدا، اي الله مون مٿي رحم ڪر، مون ڏانهن غلطي ٿي وئي. اي الله مون مٿي رحم ڪر، محمد مٿي رحم ڪر، اسان بوني سوا ٻئي ڪنهن تي رحم نه ڪرجانء. پر الله رسول چين ٿا، لقد حجرت واسعا، الله جي رحمت ڪشاده آهي، مڙئي لا ڪري رحمت جي دعا ڪر، قاري پاڪ انهي لا ڪري ڪونه رحمت جي دعا ڪئي آهي. ته اهو اعرابي ٿورو چئي ٿو، الله رسول ايتري محبت سي ايتري نرمي سي آئون سمجهائي آيان ته توهان کي کپي جي پنهنجا اخلاق خاصا هئڻا کپن. ۽ پاڪ سمجهون ٿا امو وڌاري ايترو ماڻهو پنهنجي اهڙيون اهي جي چون جي اسان سچا بوليون تڏهن ماڻهو اسان تي ورجين ٿا. پنهنجي چوندا نه سچا ٻوليون ته باقي اهڙو سچ پڇيو به نه کپي. سچ ٻولي جي تڏهن ڪونه ٿو کپي. سچ ڪنهن کي ڏکيو نه ٿو لڳي. ياد رکجانء ان ڳالهه کي. سچي ڳالهه ڏکئي ڪنهن کي نه لڳي. بلڪه سچ چئي جو جيڪو طريقو هئي ٿو نه اهو ڏکيو لڳي. سچ ڳالهه ڪري جيڪو پنهنجو انداز ٿئي ٿو نه اهو ماڻهن کي ڏکيو لڳي ٿو. پنهنجي حضرت موسيٰ عليه الصلوة والسلام فرعون وٽ اچي ٿا، جڏهن دعوت ڏين ٿا ته فرعون ڪهڙو پڇي ٿو، فما بال القرون الاوليٰ، اي موسيٰ ذرا هي چئو اسان جا پي ڏاڏا جيڪو هي فوج سڄي اسان جي قوم رهي، لشڪر جيڪو رهيو، سڄي فوج رهي، اسان جا پي ڏاڏا جيڪو مري ويا آهن اهي جنتي يا جهنمي؟ ۽ چئو ٿا جي نيڪ ڪم ڪيو جنت ۾ ويندا، گناهه جا ڪم ڪيو ته جهنم ۾ ويندا، ته اسان جا پي ڏاڏا ڪيڏانهن ويا؟ فرعون خبر نهي جهري موسيٰ يا جنتي چوندو يا جهنمي چوندو، جي جهنمي چوندو ته انهي کي چوندو جي نهاريو يعني پي ڏاڏا کي جهنمي چئي پيو. ڀڙڪائي قوم وارن کي. موسيٰ عليه السلام جواب ڪهڙو ڏنو؟ علمها عند ربي في ڪتاب لا يضل ربي ولا ينسي. ان جو علم منهنجي رب وٽ آهي، نه لکيو پيو آهي، نه الله نه ڀلي ٿو نه غلطي ڪري ٿو، جهڙا عمل ڪيون ٿو اهڙو ان کي بدلو ملي وڃي. جواب هو جو پر انداز الڳ هو. ته ڳالهه ڪري جو انداز بروبر هئڻو کپي، سچ پڇي جو انداز بروبر هئڻو کپي. نه انسان جيڪو خير سان هوندو نه، ڪنهن جو سڄڻ هوندو، ڪنهن به غلطي ڏسي ٿو، پاڻ چاهيون ٿا جي جيڪڏهن هي برائي ختم ٿي وڃي ته هو هميشه تنهائيء ۾ سمجهائيندو، هڪڙائيء ۾ سمجهائيندو. ماڻهن سان هو ذليل ۽ خوار تڏهن نهين ڪري جيڪو سچي دل سين چاهي ٿو جي هن جي اصلاح ٿي وڃي، هن جي اندر جي برائي ختم ٿي وڃي. سچ پڇيو کپي، سڀ پڻ سچ پڇي جو طريقو هئڻو کپي نه. تڏهن الله رب العالمين جڏهن موسيٰ عليه السلام ۽ هارون عليه السلام جي فرعون ڳالهائڻ لاء ٿو چئي، فقولا له قولا لينا، اي موسيٰ اي هارون جڏهن اوهين فرعون سين ڳالهه ڪيو ته ان جو انداز نرم هئڻو کپي، ان جو انداز نرم هئڻو کپي. جڏهن مفسرين آيت تفسير ۾ لکين ٿا، جيئن الله رب العالمين جيڪو انا ربڪم الاعليٰ چوندو فرعون ان سامهون انداز نرم رکي جو حڪم ڏني ته جيڪو مسلمان سجدي ۾ سبحان ربي الاعليٰ چئي ٿو اي منهنجا رب تون ج پاڪ آهين آئون ڪي پڻ نه آهيان تون ج وڏو آهين آئون ڪي پڻ نه آهيان ته ان سامهون ته باقي وڌاري نرم انداز رکيو ته جيئن سمجهايون ته پاڻ پنهنجي انداز کي نرم ڪيون پاڻ پنهنجي طبيعت کي نرم بنايون. پنهنجي اخلاق کي ڪاتو بنايو، پنهنجو ڳالهه چئي جو انداز برابر هئڻ کپي. جي آخري ٻه حديثون سڻائي ڪري آئون پنهنجي ڳالهه ختم ڪيندس، جي خاصا اخلاق آهن ته فائدو گهڻو آهي. نبي صلي الله عليه وسلم فرمايو، انا زعيم ببيت في ربض الجنه لمن ترڪ المراء وان ڪان محقا. آئون گيرنٽي ڏيان ٿو، آئون ضمانت کڻان ٿو جو الله تعاليٰ ان کي جنت ۾ هڪڙو محل عطا ڪندو جيڪو حق تي هئڻ جي باوجود لڙائي ڇڏائي. پڻ حق مٿي آهي. ناانصافي پڻ جي ساٿ ڪئي آهي، ظلم ٿيو آهي. तह पर सजदा करे थो। ये खासा अख़लाक़ सवाल है ना। अल्लाह रसूल चए थो अल्लाह करे जन्नत में हिकिड़ो महल तयारु थी वेंदो। पोइ अल्लाह रसूल चए था वबिबैतिन फी वसतिल जन्नह लिमन तरकल कज़िब व इन कान माज़िहा। आउं गारंटी ॾियां थो अल्लाह हुनखे जन्नत जे विच में महल अता कंदो जेको कूड़ पुछणु छॾारे, चाहे मज़ाक में बुला न करे, मस्तीअ में मज़ाक में पिणु कूड़ न करे। अॼु पाण आहियूं पर ॼण वियूं था रियाण में पाण कूड़ कयूं, रियाण जमाए लाइ करे ख़ाली कूड़ कयूं त अहिड़ा कूड़ पिणु जाइज़ न आहिनि। अहिड़े मथे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम लानत कयो हुयो जेको मस्ती में पिणु कूड़ कयूं था, मज़ाक में पिणु कूड़ कयूं था। त अल्लाह रसूल चए था जे मज़ाक में पिणु इंसान कूड़ न करे, अल्लाह हुनखे जन्नत जे विच जे अंदरि महल अता कंदो। हदीस जे आख़िरी टुकड़े में अल्लाह रसूल चए थो वबिबैतिन फी अअलल जन्नह लिमन हसन खुलुक़हु। अल्लाह हुनखे जन्नत जी ऊंचाईअ में महल अता कंदो जंहिंजा अख़लाक़ ख़ासि आहे। ॿई हदीस जिन हदीस में नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम हिकिड़े अहिड़े कमरे जे बारे में, हिकिड़े अहिड़े रूम जे बारे में बयानु कयो आहे जेको जन्नत जी कथा थी, घणी कथा नहीं थी, जंहिंजी पूरो ख़ूबसूरत थी, जो इन हदीस में बयान थी है। अल्लाह रसूल चए था इन फिल जन्नति ग़ुरफ़ युरा ज़ाहिरुहा मिन बातिनिहा व बातिनुहा मिन ज़ाहिरिहा। जन्नत में हिकिड़ो अहिड़ो महल आहे जॾहिं जन्नत में वेंदा ऐं उन्हीं खे जॾहिं महल मिलंदो, महल जे अंदरि जॾहिं हूंदा त सॼी जन्नत उन महल में जा ॾेखारिजंदी हुई ऐं जॾहिं ॿाहिरां हूंदा त उहो सॼो महल ॾेखारिजंदो। ऐं जन्नत आहे केतिरी? एतिरी सॼी जन्नत ख़ाली उन महल में वही करे ॾेखारे थी। जन्नत आहे केतिरी? हदीस में अचे थो, सही बुखारी जी हदीस है, जेको मिणिया छहले बाक़ी जन्नत में वेंदो, मिणिया छहलो जेको जहन्नम मां भरी भरी करे जन्नत में वेंदो, उनखे केतिरी जन्नत जुड़ंदी? इहे जेको दुनिया आहे अहिड़ियूं ॾह दुनियाऊं बनाए, ये दुनिया आहे अहिड़ियूं ॾह दुनियाऊं बनाए, जेको छहले बाक़ी जन्नत में वेंदो। जेको पहले वेंदा उन्हीअ जो लालच अलॻि आहे। त अल्लाह रसूल चए था जन्नत में हिकिड़ो अहिड़ो कमरो आहे जंहिंखे अता थियो, जंहिंखे मिलियो, जे हुन जे अंदरि हूंदा त ॿाहिरां जी जन्नत ॾेखारिजंदी पई ऐं जॾहिं ॿाहिरां फिरंदा त उहो महल ॾेखारिजंदो पए। अबू मूसा अशअरी रज़ी अल्लाह तआला अन्हु पुछे था लिमन हिय या रसूल अल्लाह, ऐं अल्लाह रसूल जी महल कंहिंखे मिलंदो? इन लाइ करे क्या अमल कयूं, कहिड़ियूं ख़ूबियूं हुजणियूं खपनि? अल्लाह रसूल चार ख़ूबियूं ॾसी था। इन चारे ख़ूबीअ में जेको पहिरियूं टे ख़ूबियूं रहियूं अख़लाक़ जे सां तालुक़ रखे थी ऐं छहिरीं जेको ख़ूबी रही उहा इबादत जे सां तालुक़ रखे थी। पहिरीं ख़ूबी लिमन अताबल कलाम, ही महल उन्हीं अता थींदो जंहिंजो ॻाल्हि करे जो अंदाज़ नरम आहे। वअतअम तआम, जेको माण्हुनि खे खाधो खाराईंदो, जेको महिमान नवाज़े। वअफ़शा सलाम, जेको माण्हुनि खे सलाम चईंदो। हे टिए ख़ूबियूं अख़लाक़ जे सां तालुक़ रखे थी। छहिरीं ख़ूबी इबादत जे सां तालुक़ रखे थी। वबा वन्नासु नियाम, माण्हू जॾहिं सुता पिया आहिनि त उथी करे तहज्जुद जी नमाज़ पढ़े। चार कम जेको इंसान करे वेंदो अल्लाह ताला उन्हीं खे महल अता कंदो, अल्लाह ताला उन्हीं खे कमरो अता कंदो। त ज़रूरत हिन ॻाल्हि जी आहे त पाण पंहिंजे अख़लाक़ खे ख़ासो बनायूं, पाण पंहिंजी ज़बान खे ख़ासो बनायूं, पंहिंजो उथियणु वेहणु, पंहिंजो माण्हुनि जे सां तालुक़, जॾहिं वेड़ थी तकरार थी तॾहिं पिणु पाण पंहिंजे अख़लाक़ खे न बदिलाऊं, पाण पंहिंजे अख़लाक़ खे ख़ासो रखूं। अल्लाह ताला सां दुआ आहे अल्लाह रब्बुल आलमीन असांखे पंहिंजे अख़लाक़ ख़ासा करे तौफ़ीक़ अता फरमाए। पंहिंजे अंदरि जेको बद अख़लाक़ी रही, जेको बेहयाई, जेको बदतमीज़ी पंहिंजे अंदरि अची वई आहे, ये बड़े बुरियूं आदतूं अल्लाह रब्बुल आलमीन दूर फरमाए। जेकी पिणु पंहिंजे मुसलमान भाउ परेशान आहिनि, अल्लाह उनजी परेशानी दूर करे, अल्लाह उनजी तकलीफ़ूं दूर करे। जेकी पिणु पंहिंजा मुसलमान भाउ बेगुनाह जेल में, बेगुनाह क़ैद में, अल्लाह उन्हनि खे रिहा फरमाए। जेकी पिणु पंहिंजा मुसलमान भाउ मक़रूज़ आहिनि, कर्ज़ में गुॾिया पिया, लहिणे में गुॾिया पिया आहिनि, कारोबार में बरकतूं न आहिनि, पंहिंजो लहिणो अदा करे सघे, अल्लाह हुनजे धंधे में अहिड़ियूं बरकतूं अदा करे जे पंहिंजो लहिणो अदा करे सघे। जेकी पिणु पंहिंजा मुसलमान भाउ दुनिया में वेंदा आहे क़बरनि जे हवाले, अल्लाह उन्हनि खे क़बरनि जे जन्नतुल फिरदौस जो बारिश बनाए। ऐं अल्लाह फितने जो दौर आहे, आज़माइश जो दौर आहे, इंसान जी पग पग मथे आज़माइश आहे। ऐं अल्लाह असांजो जॾहिं पिणु इम्तिहान जॾहिं असांखे कामयाब करजे। ऐं अल्लाह जेतिरो असां दुनिया में जहिड़ा रहो तेतिरो ऐं अल्लाह तूं असां ते राज़ी रहिजे, ऐं अल्लाह तूं असां ते ख़ुशि रहिजे। ऐं अल्लाह भले सॼी दुनिया असां ते नाराज़ थी वई, असांखे कीअं परवाह न आहे, पर ऐं अल्लाह तूं भले असांखे नाराज़ न थीजे, ऐं अल्लाह तूं भले असांखे नाख़ुशि न थीजे। ऐं अल्लाह जिन वक़्तु असांजे मौत जो टाइम पुॼी अचे, मौत जो جو فرشتو پڄي اچي اي الله ان وقت اسان جي نامه اعمال ۾ هڪڙو پڻ گناهه نه وهي، اسان جو نامه اعمال رڳو نيڪي سي ڀريو پيو وهي. اي الله جنھن وقت اسان مٿي موت جو ملائڪ پڄي اچي ان وقت تون اسان تي راضي وهين ان وقت اسان جي زبان مٿي ڪلمه لا اله الا الله وهي آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين.